مشاهدي قناة مكتبة التعليمية، مرحبا بكم في الصفحة السادسة Évaluation Diagnostic. إذا غادي نشتغلوا على التقويم التشخيصي. نبداو بالأكتيفيتي دوغال. Observe l'image et dis tout ce que tu vois. لاحظ الصور وقل كل ما تراه. لاحظوا في الصورة الأولى عندنا واحد الطفلة une petite fille a sauté dans l'eau. يعني هاد la petite fille a sauté فهي قفزت في الماء. كنلاحظوا في الصورة الثانية لكنها ما كتعرفش تعوم mais elle ne sait pas nager، لا تعرف العوم. فجات واحد السلحفاة في الصورة الرابعة alors la tortue est venue l'aider، جات واحد السلحفاة لمساعدتها. إذا غادي نكتبوا une petite fille طفلة صغيرة une petite fille a sauté قفزت a sauté dans l'eau في الماء قفزت في الماء لكن elle ne sait pas لا تعرف elle ne sait pas nager لكنها لا تعرف العوم. la tortue السلحفاة la tortue est venue السلحفاة جات est venue pour l'aider باش تساعدها. donc une petite fille a sauté dans l'eau mais elle ne sait pas nager. la tortue est venue pour l'aider. السلحفاة جات لكي تساعدها. غادي نمشيو دابا لاكتيفيتي لي زاكتيفيتي دو ليكتور، الانشطه ديال القراءه. بعد ما نجزنا لي زاكتيفيتي دوغال يعني الانشطه الشفهيه ديال التعبير الشفهي، دابا غادي نمشيو للانشطه ديال القراءه. اوبسيرف لي زيماج، لاحظ الصور. لي لو تكست، اقرا النص. اي ريبون او كيستيون، واجيب عن الاسئله. سي لا فان دي فاكونس، سي لا فان دي فاكونس يعني النهايه. لا فان هي النهايه ديال العطله، لا فان دي فاكونس. لي فاكونس سون فيني، العطله انتهت. لي فاكونس سون فيني. je me prépare à aller à l'école. je me prépare يعني كنوجد باش نمشي للمدرسه. en classe je retrouve la maîtresse Fatima et tous mes camarades. c'est la fin des vacances. les vacances sont finies. je me prépare à aller à l'école. je me prépare يعني كنوجد أحضر للذهاب للمدرسة. en classe في القسم. je retrouve la maîtresse في القسم. je retrouve يعني سأجد la maîtresse الأستاذة فاطمة et tous mes camarades والأصدقاء ديالي كلهم. بعد ما قرينا هاد التكست هذا غادي نمشيو لي كيستيون. je réponds par vrai. je réponds أجيب بصحيح ونكتبو في. au faux أو لا خطأ ونكتبو اف. les vacances ne sont pas finies. ne مع pas. ne pas تفيد النفي. ne pas c'est une expression pour exprimer la négation. la négation هو النفي. كنقولوا les vacances sont finies العطلة انتهت. ne sont pas finies يعني لم تنتهي بعد. فالعطلة قلنا انتهت. donc cette phrase est fausse نكتبو هنا اف. خاطئة لأن العطلة انتهت. نكتبو اف. je me prépare à aller à l'école كنوجد باش نمشي للمدرسة. إذن vrai نكتبو في. la maîtresse s'appelle
حليمة، الأستاذة سميتها حليمة. فو. Elle s'appelle Fatima. Donc faux. Je ne retrouve pas. لاحظوا مرة أخرى. Nous مع با. Je ne retrouve pas mes camarades. يعني ما غاديش نلقى الأصدقاء ديالي. faux. لأن في النص en classe je retrouve la maîtresse. سأجد الأستاذة فاطمة. et tous mes camarades. والأصدقاء ديالي كلهم. نمشيو لهذا السؤال الآخر. forme des mots avec les syllabes. forme des mots. عندنا ام مع ا تعطينا ما. غادي نكونوا كلمات بهاد لي سيلاب. ما نقولوا باغ اكزومبل مامون. مامون. ما مامون. اذا ما مامون. سي مع كتقرا كا. كا كتبوا كارطابل. كارطابل. ال مع اي لي. ال مع اي قلنا كتقرا لي. كتبوا لو لي. لو لي. لي. والسرير لو لي. السرير لو لي. اذا مامون ما كارطابل كا لي. لي التالي ما كتقراش. سيت اون لتر ميت. نقولوا لو لي. La question suivante. السؤال الموالي. entoure les syllabes qui forment les mots. غادي ندوروا على المقاطع الصوتية اللي كيكونوا الكلمات. لاحظوا في هذه الكلمة كارطابل. كارطابل. إذا قلنا كارطابل. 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 école. école. donc a syllabe, col syllabe. tableau. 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 le tableau. السبورة. كارطابل محفظة. école مدرسة. tableau السبورة. ما غد. camarade. كارطابل. école. tableau. camarade. camarade. إذن كل كلمة كتكون من مقاطع صوتية. مثلا كارطابل كار سيلاب طابل سيلاب آخر كنجمعوها كارطابل. école. école. tableau. tableau. camarade. camarade. Relais les syllabes qui font le mot. relais les syllabes qui font le mot. لاحظوا عندنا هنايا livre. livre. livre كتاب اللي هو livre. mouton. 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 mouton خروف. livre. mouton. corrige ce qui n'est pas juste. غادي نصحو الغير الصحيح. je porte une chemise. لاحظوا blanche. لأن هنايا الخطأ هو خصنا نحيدو واحد اس هنايا. je porte une chemise blanche. j'ai un livre de lecture. donc je porte une chemise blanche. نحيدو واحد الاس. وفي الجملة الثانية جي عندي ان ليفر كتاب ديال القراءة. جو بورت ارتدي اون شوميز بلانش بيضاء يعني قميجة بيضاء. جي ان ليفر دو ليكتور عندي كتاب ديال القراءة. باغلانترو يعني غادي نشطبوا على الكلمة الداخلة. بابا مامون سور frère, voisine. papa, maman, أبي، أمي،
سور أختي، فغير أخي، فوازين الجارة ديالنا، لأن الجارة هي اللي ما دخلش معانا. ميزون، تروس، إيموبل، فيلا، كابان. ميزون منزل، تروس المقلمة، ليموبل البناية، الفيلا، كابان هو الكوخ، كوخ. فالكلمة الداخلة هنا تروس مقلمة. وبهذا ننهي تمارين الصفحة رقم 6. نلتقي في الصفحة 7. كما أذكركم بأنه بإمكانكم متابعة دروس أخرى خاصة بالمستوى الثالث والتي ظاهرة أمامكم إما أسفل الفيديو أو بالرجوع إلى البلاي ليست. إلى اللقاء.